بسم الله الرحمن الرحيم سرگے چنن ہاری و کاستا ہاری و سڑی ہاری و زناناتا ہر پوٹا ہر زڑی بلکہ ہار وڑتا ہوں دا خبرہ معلیمہ دو چنن پدنیور سے عوادہ سے بیموری پہ دو شوی دو چہ آغے بیموری کافرون ہاں پریشان کری دی مسلمون ہاں زنے پریشان دی حکمتین ہاں زنے پریشان دی عوام ہاں زنے پریشان دائی زرے دگے بیموری پہ براشے چہ جا کرونا پر نمن نے مشاورہ دو یو جو خبرے کول گوڑم اول خبرہ دا دو چہ دا بیموری پہ دو بلشوا دا بیموری اجکا پہ دوشوا چہ اللہ پاک دا اللہ پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پدرنگ قرآن مجید اور اسلام چہ دیکھی میں حروم شاینا میز منے کری چہ توز دا حروم شاینا مافرے کلا چہ انسانوں نے دا حروم شاینا وقڑل دگے حروم پہ وجہ بیا دا بیموری پہ دوشوا کچیرے میشتو سے دے حرومے نا ظلم نسو تھی بیو دا سے بیمورے پیدو کی جی اور بل طرف تا چے کم کم شائینا اللہ پاک حروم کری دی لکچر کے خنزیر دائی سپائی دائی چنگشے دی منگارینا دی مزکے دی خودمے دی لانمے دی دا آگے نا ایلوان نور چے کم حروم شائینا دی آگے نا ظلم سو تلپ کر دی دا انڈے را شا خبرہ دو چہ دا بیموری کا چیرے پا مسلمون شا اول پیدو شوی وائی بیا خون چہ چھتا دا کافر نرو سرا کڑی وائی و نن بیا میش کافرون تا دا یائی نن میش آگا کافرون ملکینا تا دا یائی چہ دا گان دے تو پا وجہ پیدو شو دا بیموری دے توس پا وجہ پیدو شو لہذا توسے تا پا کور دائی چہ ستی گان دینا مخورے توستا پا کور دا دائی چہ خنزیر ستی مخورے منگارینا مخورے سپی مخورے لارم او گندینا تو سے مخورے توستا پا کور دادو چھ دی اسلام حقانیت ومانے دوما خبر دادو چھ میز مسلمون تا چھ پا کور دی مسلمون تا دا مشتا پا کور دو چھ مشتا کم دے صحت اداری او بدرین دے ڈاکٹرون اور علماء اور مفتیون چھ پا داغ بیمورینا دے بچکاولے کی میں طریقی روشائی مشتا پا کور دادو چھ پابند یہاں مشتو سے عمل وکی ورسرا میش تستا پا کور دادو چھ میش اللہ تا متوجو شی میش پا صحیح مانے توبہ ہو گو سی میش اللہ پاک تا وجوڑی او اللہ پاک تا تول سڑیون او تول شدزونے تول حکمتینا تول عوام تول بڑا گون تول نوجوانون اللہ پاک تا میش تستا وجوڑی اللہ پاک تا ویئی چھ اے اللہ دا بیموری پہ دو کامین کا ذات تیئے میش خود دل بیمورے نستی ہر چوک پریشان دائی حکومتینہ دنے پریشان دی عوام دنے پریشان دائی کفرون دنے پریشان دی مسلمون دنے پریشان دی بڑاکون دنے پریشان دی نوجوانون دنے پریشان دی سڑیون دنے پریشان دی شدور دنے پریشان دی اے اللہ تدی میش دا گناہ معاف کا اے اللہ تبی اس بندے رحم کا نو اے مسلمون نے ورنے اے مسلمون نے خوانیے میش تو ستا پکور دادو چستی میش تو سے گناہی نہ پریش دی میش تو سے ستی درویق پریش دی میش تو سے شیمتی نہ پریش دی میش تو سے حروم خروف ستی پریش دی میش تو سے ستی دا اللہ پاک سر عمر کے تاون سی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سر میش تو سے صحیح عمر کے تاون سی پا قرآن مجید پنے میش تو سے عمال وکی کا نم میش دا ہوڑی چہ دا بیموری ختم سی آغا اللہ پاک میں ختموی اور مشتو ستا پکور دادو چھے مشتو سے توبہ ہو بسی اللہ توجڑی اور چھے کم ڈاکٹروں کم علمون اور دے صحت ادارے چھے کم احکامات مشتو ستا رکاوی پابنی مشتو سے عمل وکی اور پس صحیح طریقہ سرا مشتو سے توبہ ہو بسی اللہ دا عمل اللہ